الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب الله أكبر
الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر এই একটু পিছনে আয় না রে الله ঢুকে أكبر যাচ্ছে ছবিতে তো। الله অর্ধেক أكبر করছি ঢুকে তোর মুখটাকে বার করা তুই তোর জায়গাটা পাবি হবে الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين رب اغفر وارحم وأنت خير الراحمين اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اجعل في عيننا صغيرا وفي أعين الناس كبيرا اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك اللهم أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين رب اغفر وارحم وأنت خير الراحمين ربنا وآتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما या अल्लाह हमारे तमाम गुनाहों को माफ फरमा दीजिए या अल्लाह हमारे तमाम गुनाहों को माफ फरमा दीजिए या अल्लाह मुकम्मल मग़फ़िरत और बख्शिश के फैसले फरमा दीजिए या अल्लाह गुनाहों से बचना आसान फरमा दीजिए या अल्लाह गुनाहों से बचकर ज़िंदगी गुजारने की तौफ़ीक़ इनायत फरमा दीजिए या अल्लाह हम उन लोगों ने जो दुगाना अदा की है अल्लाह इसको या अल्लाह अपने आप से बड़ी में अल्लाह कबूलियत अता फरमा दीजिए या अल्लाह इसको कबूल अता फरमा दीजिए या अल्लाह मुसलमानों पे जो हालात हैं अल्लाह उस हालात को या अल्लाह दूर फरमा दीजिए या अल्लाह आसानी का मामला फरमा दीजिए या अल्लाह हुकूमतों को या अल्लाह इंसाफ से काम लेने की तौफीक इनायत फरमा दीजिए या अल्लाह जुल्म से बचने की तौफीक इनायत फरमा दीजिए या अल्लाह मुसलमानों को सब्र के साथ या अल्लाह सुकून के साथ रहने की या अल्लाह
اس دور سے گزرنے کی توفیق عنایت فرما دیجیے. یا اللہ آسانی کا معاملہ فرما دیجیے. یا اللہ خیر کا معاملہ فرما دیجیے. رحم کا، کرم کا، عفو کا، درگزر کا، عافیت کا، خیریت کا معاملہ فرما دیجیے. یا اللہ ساتھ ہی ساتھ ہمیں اپنے اعمال کو بھی درست کرنے کی بھی توفیق عنایت فرما دیجیے. اپنی اصلاح کی بھی توفیق عنایت فرما دیجیے. یا اللہ آپ کی محبت اور معرفت نصیب فرما دیجیے. یا اللہ آپ کے اولیاء دوستوں کا ساتھ نصیب فرما دیجیے. یا اللہ آپ کے اولیاء دوستوں کے قلب و قالب عطا فرما دیجیے. یا اللہ آپ کے اولیاء دوستوں کے یا اللہ اوصاف سے متصف فرما دیجیے. یا اللہ مکمل اپنی اصلاح کرانے کی توفیق عنایت فرما دیجیے. یا اللہ گناہوں سے باز آنے کی توفیق عنایت فرما دیجیے. مکمل آپ کی تابعداری والی زندگی گزارنے کی توفیق عنایت فرما دیجیے. یا اللہ آپ کے حبیب کے اعمال کی اللہ پوری پاسداری کرنے کی توفیق عنایت فرما دیجیے. یا اللہ مضبوطی سے اللہ اس کو پکڑ کر اپنی زندگیوں میں لانے کی توفیق عنایت فرما دیجیے. یا اللہ تاحیات یا اللہ اس پر جبے رہنے کی توفیق عنایت فرما دیجیے. یا اللہ مانگنا نہیں آتا، بن مانگے تمام چیزیں عنایت فرما دیجیے. اللہ جملہ حاضرین کے اللہ دلوں میں جو جائز مرادات ہیں، مقاصد حاجات ہیں، آپ جانتے ہیں، تمام کو معذرت و فضل کرم سے اللہ پوری فرما دیجیے. یا اللہ تمام کے نیک مقاصد کو، خواہشات کو اللہ پوری فرما دیجیے. یا اللہ تو حضور صلی اللہ علیہ وسلم نے جو خیر کی لائن سے دعائیں مانگی ہیں، تمام دعاؤں میں رحمت نصیب فرما دیجیے. یا اللہ جن شرور سے بنا چاہیے تمام شرور سے ہمارے بھی حفاظت فرما دیجیے. تمام دعائیں جو مانگی ہیں، مانگنے سے رہ گئی ہیں، مانگنا چاہیے تھا، محض اپنے فضل کرم سے حضور پاک صلی اللہ علیہ وسلم صدقے میں قبول فرما لیجیے. رب اجعلنی مقیم الصلاۃ من ذریتی ربنا وتقبل دعا. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك ارحم الراحمين. حضرات بیٹھے.